سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «آذربایجان سنسن منیم» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی‌دا کؤکوموز سول کؤکودور. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اورتا سیملر. اوست سیملر. بو ماهنی شوشتر دستگاهیندادیر. پرده‌لریمیز می بمل ایشلنه‌جک. می بمل. نمنه می دئسک، منظوروموز می بملدور. فانین عوضینه فا دیز سالیناجاق. و سی‌نین ده عوضینه سی بمل. اول بؤلومو آهنگین موزیکی‌دیر، در واقع، چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی. کئچک ایندی آموزشه، میزان به میزان. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. اول قدمیمیز، میزانیمیز 2/4دور. هر میزاندا ایکی قدم اولمالیدیر. اول قدمیمیز بو حالتده اولور. بیر دنه رئده ترمول ائله‌ییریک. بیرینجی بارماغینا می بملدا چپ مضراب. اولدو ر، می. بو حالتده. ایکینجی قدمیمیز دو، رئدیر. اوست سیم دویا راست مضراب ووروروق. آلت سیم رئده چپ مضراب. پس ایکی قدمی اولدو ر، می، دو، ر. بو حالتده. آرام ریتمینده چالیم. ر، می، دو، ر. بو حالتده‌دیر کی، سریع اولمالیدیر. ر، می، دو، ر. گئدک ایکینجی میزانا، چالغی‌سی بو حالتده‌دیر. یئنه ایکی قدمدیر. اول قدمی ر، می، ر، می‌دیر. بر وزن تارا تارا، مضرابلار راست چپ، راست چپ. رئده راست، می چپ، ر راست، می چپ. پس اولدو ر، می، ر، می. بو حالتده بیر قدم اولدو. ایکینجی قدم دوباره دو، ر. اوست سیم دویا راست مضراب ووروروق. آلت سیم ر چپ مضراب. پس بو قدم، بو میزانیمیز دا اولدو ر، می، ر، می، دو، ر. بو حالتده. بو ایکی میزانی آرام چالساق بو حالتده اولدو. ر، می، دو، ر، ر، می، ر، می، دو، ر. بو حالتده‌دیر کی، سریعلشیر، اولور. ر، می، دو، ر، ر، می، ر، می، دو، ر. بو حالتده اولدو. گئدک اوچونجو میزانا، چالغی‌سی بو حالتده‌دیر.